السلام علیکم دوستو، اڄ اساں تہاکوں ݙسیندے پئوں نواں نواں سولر ٹیوب ویل لاوݨ واسطے انورٹر دی جیڑھی سیٹنگ کرݨی پوندی ہے۔ سارے کنے پہلے پروگرام دا بٹن ہے، اونکوں زور ݙیسو۔ اتھاں PB لکھیا کھڑے، کوئی چیز ہی لکھی کھڑی ہووے، تساں ایرو دی مدد نال PB ڳولݨا ہے۔ PB جلے آ ونڄے، ڈیٹا دا بٹن انٹر کریسو، ڈیٹا انٹر دا بٹن دٻیسو، PB 00 آ ڳئے۔ اساں تیر دی مدد نال PB 04 اچ ویسوں۔ اے PB 04 آ ڳئے۔ ڈیٹا انٹر کریسوں، اتھاں 070 سیٹنگ تھئی کھڑی ہے۔ سارے کنے 10 پلیٹاں ہن۔ شفٹ دا بٹن تے زور ݙے کے اساں اوندی سیٹنگ کریسوں۔ شفٹ دا بٹن ہک دفعہ دٻائے سے، ٻی دفعہ دٻائے سے، تریجھی دفعہ دٻائے سے، ایں جاہ تے اساں چار گھن آسوں۔ 74، سرائیکی سݙیندن 74۔ اے 10 پلیٹاں دے حساب نال 74 تے کریسوں، ڈیٹا انٹر کریسوں، PB 05 آ ویسی، PB 05 آ ویسی۔ ٹھیک ہے، دوبارہ ڈیٹا انٹر کریسوں، اتھاں 00.00 آ ویسی۔ اینکوں اساں فریکوئنسی ہے، اے 50 تے فٹ کریسوں، شفٹ دا بٹن زور ݙیسو، پہلی صفر والی جاہ تے پنج لکھ ݙیسو۔ ترے، چار، اے پنج لکھی ڳئے۔ ہݨ اساں ڈیٹا انٹر کریسوں، PB 06 آ ڳئے۔ ٹھیک ہے، ڈیٹا انٹر کریسوں، اتھاں ہک لکھیا کھڑے، اے ہک اتھائیں ٹھیک ہے لکھیا کھڑا رہسی۔ دوبارہ ڈیٹا انٹر کریسوں، PB 07 آ ڳئے۔ ڈیٹا انٹر کریسوں، اتھاں 130، 130 لکھیا کھڑے، 130۔ اینکوں اساں 150 کریسوں، 150 کریسوں۔ ٹھیک ہے نا، 150 لکھی ڳئے، ڈیٹا انٹر کریسوں، PB 08 آ ڳئے۔ اے ساری سیٹنگ مکمل تھی ڳئی ہے۔ ݙو دفعہ پروگرام دے بٹن کوں زور ݙیسوں، ہک اے ݙو، فریکوئنسی ساری سیٹنگ پوری تھی ڳئی۔ اساں ہݨ موٹر چلا چھوڑیسوں۔ دوستو، ویڈیو چنڳی لڳی ہووے تے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کریسو۔ کوئی انورٹر دا کوئی مسئلہ ہووے ساکوں کمنٹس دے وچ میسج کر سڳدے ہو۔ شکریہ۔